салому дуруд мегӯем ба шумо шунавандагони азизи радиои муҳоҷир. имрӯз 5 майи 2020 сол аст ва нашри навбатии хабарҳои рӯзро мустақиман бо таҳаввулоти тоҷикистон ва ҷаҳон рӯи мавҷи радиои муҳоҷир мешунавед. хабарҳои рӯзро аз тоҷикистон шурӯъ мекунем. имрӯз мулоқоти сарвазири ҷумҳурияи тоҷикистон Қоҳир Расулзода бо роҳбарони дафтари Созмони Милали Муттаҳид дар Тоҷикистон ва намояндагони Созмони Умумии Ҷаҳонии Тандурустӣ баргузор гардид, ки ҷонибҳо усулҳои мубориза бо коронавирусро дар ҷумҳурӣ муҳокима карданд. дар ҳафтаи инвохӯрӣ усулҳо ва имкониятҳое ки дар Тоҷикистон барои пешгирии коронавирус истифода мешаванд мавриди баррасии ҷонибҳо қарор гирифтанд. сарвазири Тоҷикистон Қоҳир Расулзода, ки ҳамзамон раиси ситоди ҷумҳуриявӣ алайҳи вируси корона дар кишварро бар уҳда дорад, аз роҳбарони дафтари Созмони Милали Муттаҳид ва намояндагони Созмони Ҷаҳонии беҳдошт дархост кардааст, ки ҷалби кӯмаки беруна аз ташкилотҳои байналмилалӣ ҷиҳати пешгирии коронавирус дар Тоҷикистон мусоидат кунанд. ҷонибҳо ба хулоса омаданд, ки бо вуҷуди ҳамаи талошҳои Тоҷикистон дар самти мубориза алайҳи ин вабои аср, шумораи беморони гирифтори коронавирус дар кишвар ҳар рӯзу соат тағйир мекунад. ёдрас мешавем, ки рӯзи 3 апрели соли ҷорӣ ситоди ҷумҳуриявӣ мубориза бо коронавирус мавҷудияти ин бемориро дар Тоҷикистон тасдиқ кард. дар айни замон шумораи умумии мубталоёни вируси COVID-19 дар Тоҷикистон то ба ҳолати дирӯз 4 майи соли 2020 230 нафарро дар бар гирифт. صبح امروز زیاده از 60 نفر شهروندان تاجیکستان با یک پرواز مخصوص از شهر واشنگتن به دوشنبه آورده شدند. پرواز ویژه با تشبث دپارتمنت دولتی شتات‌های متحده آمریکا با دستگیری سفارت جمهوری تاجیکستان در این کشور تشکیل کرده شده است. در بین شهروندان برگردانیده شده اکثریتشان دانشجویان تاجیک هستند که در آمریکا تحصیل می‌کردند و با سبب پاندمی از ویروس کووید 19 و بسته شدن پروازهای بین‌المللی نمی‌توانستند به وطن برگردند. خبر داده می شود که جهت پیشگیری از پنه‌شوی ویروس کرونا و مطابق شوی نفران برگردانیده شده از آمریکا، آنها را مقامات بهداشتی تاجیکستان 2 هفته در مؤسسه‌های طبابتی تحت کرانتین فرا می‌گیرند. تاکید می‌گردد که وضع صحتی همه هموطنان از آمریکا برگردانیده شده حالا خوب بوده، شکایتی از وضع سلامتی آنها نیست. انتظار می رود طیاره‌ای که با پرواز ویژه از واشنگتن آمریکا به دوشنبه آمد هنگام بازگشت شهروندان شتات‌های متحده را که خواهش برگشتن را دارند انتقال دهد. یادآور می‌شویم که پس از آنکه سازمان عمومی جهانی تندرستی پاندمی کرونا را در جهان اعلام کرد، قریب همه کشورها مرزهایشان را بستند و علاقه هوایی بین همدیگری نیز محدود کرده شد. در رابطه با این بسیاری از شهروندان تاجیکستان از جمله دانشجویان در کشورهای بودوباششان درماندند. از ماه مارت تا کنون به اکثریت کشورهای دنیا حکومت تاجیکستان با استفاده از طیاره‌های شرکت‌های ملی پروازهای مخصوص جهت برگردانیدن هموطنان راه اندازی نمودند. شما تحولات تاجیکستان و جهان را مستقیما شنیده ایستاده‌اید. در تاجیکستان تعطیل غیر مقرری خوانندگان را تمدید کردند. در این خصوص ستاد جمهوریوی علیه کرونا در تاجیکستان قرار مخصوص قبول کرده است. همزمان خبر داده می شود که تحصیل فاصله‌ای به خوانندگان پیش بینی نشده است. برای دانشجویان دانشکده و دانشگاه‌های جمهوری باشد تعطیل تا 16 آگوست ادامه خواهد کرد. امتحان‌های ختمی خوانندگان صنف‌های 9 و 11 مؤسسه‌های تحصیلات میانه اساسی و میانه عمومی باشد در ماه ایون از سنه 15 تا 24 به نقشه گرفته شده است. خاطر رسان می‌کنیم که در پی جاری شدن کارهای پیشگیری کننده در مقابل ویروس کووید 19 27 اپریل سال جاری، ستاد جمهوریوی مبارزه با ویروس کرونا در تاجیکستان با یک قرار خود به خوانندگان مؤسسه‌های تحصیلات ابتدایی، اساسی و میانه عمومی، مؤسسه‌های تحصیلات کسبی عمومی، آموزشگاه‌ها، گیمنازیاها، لیسی‌ها و کالج‌ها تا سنه 10 می تعطیل غیر مقرری
اعلان داشته بود. حالا باشد جهت حفظ صحت نورسان و جوانان برای خوانندگان و دانشجویان در تاجیکستان تعطیل غیر نوبتی تا 16 اوگوست سال جاری تمدید گردید. همچنین وزارت معارف و علم جمهوری تاجیکستان به همه مؤسسه‌های تحصیلات عالی کشور دستور داده است که دانشجویانی که در وقت مقرر گردیده از روی شرطنامه بسته شده مبلغ تحصیل را نسپاریده‌اند از دانشگاه‌ها خارج کرده نشوند. رئیس پالاتای پایانی پارلمان تاجیکستان محمد طاهر زاکرزاده و 3 معاون آن محمد علی وطنزاده، دلربا منصوری، قادر قاسم معاش ماهانه خود را جهت مبارزه علیه کووید 19 به صورت حساب مخصوص روانه کردند. همچنین دیگر وکیلان پارلمان تاجیکستان نیز جهت روانه نمودن قسمی از معاش ماهانه‌شان در مقابل ویروس کرونا اظهار آمادگی کردند. قبلا پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان معاش ماهانه خود را پوره به فاند مبارزه علیه ویروس کووید 19 گذرانیده بود. همچنین با امر پرزیدنت به وزارت مالیه کشور دستور داده شده بود که از حساب مبلغ‌های فاند ذخیروی پرزیدنت تاجیکستان زیاده از 12 میلیون سومانی کمک به ماهانه پولی طبیبان اضافه کرده شود. در پیروی بر رئیس جمهور، رهبریت وزارت کارهای داخله شروع از وزیر تا هیئت رهبری کننده ساختارهای این وزارت نیز 50% معاش خود را به صورت حساب مخصوص روانه نمودند. این اقدام را پس از وزارت کارهای داخله جمهوری رئیسان ولایت‌های سعود و ختلان، رجب‌بای احمدزاده و قربان حکیمزاده نیز ادامه دادند. رئیسان این دو ولایت معاش ماهانه خود را پوره و قسمی از راهبران ساختارهای ولایتی 50% معاش خود را به کارهای پیشگیری کننده و تقویت مبارزه در مقابل ویروس کرونا تحویل دادند. از تاجیکستان به قرغیزستان می رویم. در قرغیزستان 35 حالت نو سرایت کرونا ویروس در یک روز اخیر به قید گرفته شده است. غیر از آن در بین 9 نفر کارمندان ساحه طب سرایت کرونا نیز آشکار شده است. مسئولان وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری قرغیزستان به خبرنگاران اطلاع دادند که شماره عمومی بیماران گرفتار کرونا ویروس در قرغیزستان به 830 نفر رسیده است. همین طریق در دوام 24 ساعت اخیر طبق معلومات در این کشور آسیای میانه 35 حادثه سرزدن ویروس کووید 19 به قید گرفته شده است. در بین سرایت یافتگان 9 نفر کارمندان طب نیز هستند. در طول یک روز اخیر در بشکک 26 حالت، در ولایت‌های بدکنت و نرین 5 حالت و در ولایت‌های جلال آباد و چوی 2 نفری به ویروس کرونا مبتلا گردیدند. در مجموع تا به حالت امروز در قرغیزستان در 216 کارمند ساحه طب کرونا ویروس آشکار کرده شده است. مقامات قرغیزستان شماره نفران فوتیده را از کووید 19 10 نفر میگویند. همچنین 575 بیمار دیگر از ویروس کووید 19 شفا یافتند. یادآور می‌شویم که قبلا با سبب سرزدن کرونا ویروس نوع کووید 19 در جمهوری قرغیزستان رژه اضطراری جاری شد که تا حالا ادامه دارد. در شهرهای بشکک، اوش، جلال آباد و ناحیه اتبشین که وضعیت مرکب ارزیابی می‌گردد، وضعیت فوق‌العاده را مقامات قدرتی و طبیبان و سرایت‌شناسان تحت نظارت گرفته‌اند. رهبر کره شمالی کیم چن اون با مدال جشنی 75 سالگی غلبه در جنگ بزرگ وطنی سالهای 1941-1945 سرفرازگرتر شد. در این باره سفارت روسیه در پخنیان خبر داده است. نمایندگی دیپلماتی روسیه در کره شمالی خبر دادند که سفیر روسیه در کره شمالی الکساندر مکگورا مدال جشنی را به وزیر کارهای خارجه کره شمالی لی سانگ گوانگ سپرده است.
дар ҷараёни мулоқоти сафири русия ва вазири корҳои хориҷаи кореяи шимолӣ онҳо изҳори омодагӣ карданд ки идомаи талошҳои фаъолро ҷиҳати татбиқи пайгиронаи таваққуфи роҳбарони ду кишвар ки дар минтақаи владивостоки русия дар моҳи апрели соли 2019 ба даст омад баҳри густариш ва таҳкими ҳамкориҳои бисёрҷонибаи русия ва кореё идома медиҳанд. илова гардидааст дар хабари сафорати русия дар кореяи шимолӣ. раҳбари кореяи шимолӣ Ким Чен Ун сафари нахустини худро ба русия дар моҳи апрели соли 2019 анҷом дод ки дар ҷараёни он бо президенти русия Владимир Путин мулоқот кард. سامیان عزیز، شما تحولات تاجیکستان و جهان را مستقیما این ساعت روی موج رادیو مجر شنیدید. در ساعت‌های بعدی ما شما را با خبرهای تازه آشنا خواهیم ساخت. سلامت باشید.